السلام علیکم، کیا حال ہے دوستو؟ میں ملازم حسین، تساں دے پاس یوٹیوب چینل، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اج تو مزیدار ویڈیو بنان لیے، مزیدار تو ویڈیو جھلے نے پے اساں جتے پے اندر والی سائیڈ تے ساڈا ایک دوست دی رانا پے پاکستانی جتھے امال کھڑے مزرے تے او کہ نظام بنے پے کبوتر بٹیرے ای میں تو جلدے ہوں تو ملے نہیں ہیں، تعارف کروے نہیں تو ہر شٹ کرے نہیں ہیں، یہ دے دے پاس تو حال نہیں کرتا کہ اسی ٹوٹل اے پتہ نہیں کیڑی چیز دے اندر ہی دے پیسو تے سو خبر لگسی بھی اے کیڑی شے دے تے ویڈیو نال جڑے راسو بھی تو اخر تے دے السلام علیکم، کیا حال ہے دوست؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اے سارا دوست پاکستان دا اے کون تھی جتوئی؟ اے جتوئی تھی نا تے شفیق، شفیق احمد جتوئی، اے کفیل کنے مال کھڑے تھے رہے نے۔ اچھا اے دوست اے کیڑا نظام اے؟ اے کیا شے اے؟ اے صاحب کبوتر نہیں ہوئے؟ اے کبوتر سارے کبوتر شام کو تھے سارے جمع نے۔ اے کیڑی چیز دے بنے کھانے؟ اے کھانے کاٹی دے بنے پانے، اے لکڑ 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 اے کھانے کیت واسطے اے؟ اے انڈے شنے لینن نہیں تھے۔ اچھا بچے واسطے سارا کو جے سارا نظام بچے نہ بنے۔ اچھا اے تے ہن حال تھی کے بند؟ جی ہاں اے بھی ہن اے واسطے جی ہاں جی سارا۔ اچھا اے تے دروازہ بند تھی کے بلا ایک پکھی کیڑو پے اندر کبوتر سامنے ہو اچھا اے دو پے اندر اے ویور دے دے پاؤ سو ایک کبوتر اندر اتو چھت پاڑ کے اندر دروازے نے بند ہیں جا جا کھٹ جا کوئی شے کہیں اے تھا دے بال چا کتنا اس دے اے پانی واسطے صاحب؟ اچھا بال چا پانی واسطے اے کبوتر شام دے اندر نہ بھنے تو دے پانی لاتا نے۔ اچھا اے تھا کتنا اس دے خوراک ہے انہاں دی؟ جی جی خوراک ہے۔ خوراک کیا کھندن؟ چاول دانا چاول نہیں ہو ہی جو نہیں جو کھندن سعودی عرب جو کھندن چاول بھی کھندن جو بھی کھندن اے نظام صرف کبوتر دا ٹھیک ہے کوکڑے نہیں ہوئے۔ اچھا اے مرغی دا فارم؟ مرغی فارم ہے ای دے اندر مرغی دا فارم ہے انڈے شنڈے دے اندر لہی پن سامنے انڈے وی لہی پن تو بچے وی نظر اندے پاو سن ککڑی وی نظر اندے پاو سن انہاں دا والا راشن پانی وی تو نظر دا پاو سی بالٹا پانی سارا کے روٹی ہر سے پسا کے رکھے نوں پاو اے سارا ہوندا سسٹم ہے۔ اے الے دا کبوترے دا ہے او الے دا مرغی دا ہے مرغی دا ہے اے ہن تساں آ کے دیکھ سکو کے سپنے دی اے خوراک بھی لاتی ہے تو کو نظر دی بھی ہوسی بالٹیاں خوراک پانی ہر چیز مہیا ہے ایندے وچ ایندے وچ کوئی شے کہ نہیں شام دان دے مال پانی کھاد خوراک جے شے دی ونی سات بجے تو کو بلا مزید اگو جو کے کھلے دکھ لینے ہیں پیا بھی نئے نئے تو کو وہ دکھ لینے ہیں ہر چیز۔ ویڈیو ساری ڈٹھی کرو، ویڈیو ساری جلا پوری دیکھ سو، دوجی ویڈیو آپ آسانی نال آوے سی، اگر ایک ویڈیو چلے دو دو منٹ تی ترائے منٹ تی دوجی ویڈیو نہیں آ سکتی۔ ای کو لائک بھی کرے سو، سبسکرائب بھی کرے سو، کمنٹ بھی ضرور کرے سو۔ یہ سارا دوست ہے پاکستانی تو تعارف کروائے سے بلا ملتے ہیں اگلے تھے اگلو بھی جو کیسا دکھ لینے تو وہ بھی مزیدار فنی دکھ لینے۔ اوکے اللہ حافظ۔ ہاں السلام علیکم دوستو، یہ دے پاس تو کو نپوئے نظر اندے پاس نپو جے کو اے سکا کھڑے تھوڑی جی ایک لڑی باقی اتے اے پھلیا کھڑے ہن ہلکا تھیا کھڑے تو کو پات کے لیے ایک دوست میرا پات کے تو دکھ لینا پائے ایک پات دے اے اے نہ بوئے یہ حال ہی ہن تا کچے اے پھلیا کھڑے او پھلدا ہو او پھلدا پائے اے پھلیا کھڑے او پھلدا پائے تے اے مزرا تو انہاں دے اندر پیو کی ہور وغیرہ دے پانی کھن اے دے دے تو اے اس طرح ہے اے خیمہ ہے یعنی کہ سعودی اندر اس طرح تے پہنڈن اردن کھڑدن اے انہاں دا نظام ہے یہ انہوں نے اپنا پروٹوکول لیا ہے۔ اگلی دیکھو دیوار کچی گئے کچی دیوار ہے پہلے والے دور کے یہ ابھر آئے ہوئے ہیں پہلے رسم و رواج ہیں کچا دیوار ماحول آج کل تو سائنسی دور آ گئے ٹیکنالوجی ہے یہ بہت پکیاں دکانہ پکیاں کہیں پکے مکان ہے کچا سادہ ماحول ہے اس کو خیمہ بھی سدے نا اس طرح بھی سدے گی ایاشی کرو کھلے سارے علاقے کا سفیدہ پہاڑی پہاڑی والی کار اچھی جات کر یہ دیکھ تلو کا ماحول یہ تلو کا نظام ہے سامنے مشین بھی نظر آتی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ میں مراد حسین، تساں دے پاس یوٹیوب چینل،
ਇਹ ਕਬੂਤਰਾਂ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਇੱਕ ਹੌਟ ਦੇ ਦੇ ਜੋ ਇਹਨੇ ਪੱਖੇ ਨੇ ਉਧਰਦੇ ਮੈਂ ਦੱਸ ਤੋ ਨਜ਼ਰਾਂ ਤੇ ਬਸਨ ਅੰਦਰ ਦਾ ਤਾਂ ਨਿਜ਼ਾਮ ਦਿਖਾ ਦਿੰਦੇ ਬਾਹਰ ਦਾ ਬਸ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਸੀ ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਦੋਸਤ ਅਸਲਾਮ ਸਹੀ ਇਹ ਦੋਸਤ ਕੇ ਤਾਂ ਨਿਜ਼ਾਮ ਬੜਾ ਹੀ ਪਈ ਇਹ ਕਬੂਤਰਾਂ ਸਹੀ ਇਹ ਪੂਰਾ ਇਹ ਗਿਰਦ ਸਿਧਾਰ ਕਬੂਤਰਾਂ ਦਾ 4 ਤੋਂ 500 ਕਬੂਤਰ ਹੈ ਸਹੀ 4 500 ਕਬੂਤਰ ਇਹ ਤਾਂ ਬੱਚੇ ਲਿਖਦੇ ਨਾ ਇਹਨਾਂ ਨੇ ਅੱਛਾ ਅੱਛਾ ਬੱਚੇ ਵੀ ਕੱਢੀ ਪਾਣ ਠੀਕ ਹੈ ਇਥਾਂ ਰਾਤ ਨਹੀਂ ਥੇ ਰਾਇਓ ਨਾ ਯਾਰ ਆ ਦੌੜੇ ਕਿ ਲੇਡੀ ਪਾਸ ਉੱਠੀ ਨਾ ਇਹ ਅੰਡੇਨ ਵਿੱਚ ਇਹ ਕਬੂਤਰਾਂ ਦੇ ਇਹ ਅੰਡੇ ਅੰਡੇ ਸਾਹਮਣੇ ਕਰ ਇਹ ਅੰਡੇ ਠੀਕ ਹੈ ਅੰਡੇ ਬੱਚੇ ਲਿਖਦੇ ਨਾ ਤਾਂ ਕੋ ਅੰਡੇ ਵਾਲਾ ਅੱਛਾ ਅੰਡੇ ਵਾਲਾ ਦਿਖਾ ਲੈ ਵੀਵਰ ਇਹ ਸ਼ਰਾ ਮਰ ਗਏ ਬਸ ਵੀਵਰ ਇਹ ਕਬੂਤਰ ਸ਼ਰਾ ਮਰ ਗਏ ਇਹ ਮੌਤ ਹੀ ਗਏ ਅੱਲਾ ਜਣੇ ਬੋਕ ਨੇ ਥਾਏ ਕਬੂਤਰ ਤੇ ਕਬੂਤਰਾਂ ਨੇ ਮਾਰੇ ਨੇ ਭੀੜੇ ਨੇ ਇਹ ਸ਼ਰਾ ਮੌਤ ਹੀ ਗਏ ਖੁਰਾਕ ਵੀ ਕਹਿੰਦੀ ਉੱਡਰ ਕੇ ਖੰਡੇ ਵਧਣ ਤੇ ਇਹ ਬਹੁਤ ਇੱਕ ਜ਼ਬਰਦਸਤ ਮਾਹੌਲ ਬਣਿਆ ਹੋਇਆ ਪੱਖੇ ਨਾਲ ਤਾਂ ਕਿ ਆਸਰਾ ਵੀ ਇਹ ਆਪਣੇ ਅੰਡੇ ਬੱਚੇ ਬਹਾਣ ਵਾਸਤੇ ਆਸਾਨੀ ਨਾਲ ਬੱਚਾ ਇੱਕ ਚਾਹ ਕੇ ਦਿਖਾ ਲਾ ਸਕੂੰ ਥੋੜ੍ਹਾ ਤਲੇ ਕਰ ਤਲੇ ਕਰ ਵਾਲਾ ਚਾਹ ਕੇ ਨਹੀਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰਰਹਿਮਾਨਿਰਰਹੀਮ ਇਹ ਛੋਟਾ ਬੱਚਾ ਹੈ ਵੀਵਰ ਕਬੂਤਰ ਦਾ ਇਹ ਤੋ ਕੋ ਨਜ਼ਰ ਆਂਦਾ ਪਿਆ ਉਸ ਇੱਕ ਛੋਟਾ ਬੱਚਾ ਉਹ ਹਾਂ ਉਹ ਨਹੀਂ ਨਜ਼ਰਦਾ ਉਹਨੇ ਰੱਖ ਲੈ ਛੋਟਾ ਸਾਰੇ ਕਨੇ ਤਲਿਆ ਕਰ ਥੀ ਆਲੇ ਸਭ ਦੀ ਹਾਂ ਸਵੇਰੇ ਇਹੋ ਜਿਹੜੇ ਪਕੜੇ ਮੈਂ ਸਵੇਰੇ ਇਹੋ ਜਿਹੜੇ ਹਾਂ ਇਹ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹੋ ਜਿਹੜੇ ਇਹਦੇ ਕਨੇ ਛੋਟਾ ਇੱਕ ਪਲੇ ਸੂ ਇੱਕ ਝਲੇ ਸੂ ਇੱਕ ਵੀਵਰ ਸਭ ਬੱਚੇ ਕੋ ਝਲੇ ਸੂ ਇਹ ਇੱਕ ਪਲੇ ਸੂ ਇੱਕ ਪਾਲਤੂ ਬਣੇ ਸੂ ਇਹ ਦੇ ਦੇ ਪਰ ਇਹ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੈ ਤੇ ਇੱਕ ਬੜਾ ਸਾ ਬਿਲੇ ਨੇ ਉੱਤੇ ਇਹ ਸਾਰੇ ਕਨੇ ਜੋ ਥੀ ਵੇਸੀ ਇਹਨੂੰ ਉੱਛਲ ਆਓ ਆਪੇ ਝਪ ਗਿਨ ਸੇ ਬੜਾ ਹਰਕੀ ਹੈ ਭਾਈ ਬੱਚਾ ਵੀ ਸਾਰੇ ਕਨੇ ਨਹੀਂ ਤਾਂ ਪਕੜੀਦਾ ਹੈ ਲੱਗਦੇ ਖੱਜੇ ਦੀ ਮਾਰ ਹੈ ਸਾਕੂ ਵੀ ਇਹ ਵੀਵਰ ਅਸਾਂ ਇੱਕ ਬਿਲੇ ਦੇ ਪਿਆ ਹੀ ਥਈ ਇਹ ਨਿਜ਼ਾਮ ਦੇ ਕੇ ਜਵਾਨ ਲਾਇਆ ਸਭ ਵੱਡੂ ਛਾਈ ਦਾ ਬੱਚਾ ਨਾ ਉਹ ਖੁਦਾ ਬਸ ਹੈ ਓਕੇ ਇੱਕ ਲਾਈਕ ਵੀ ਕਰੇ ਸੋ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਵੀ ਕਰੇ ਸੋ ਆਖਿਰ ਤੱਕ ਵੀਡੀਓ ਦੇਖੇ ਕਰੋ ਸਾਰੀ ਦੇਖ ਗਿਨੋ ਇਹ ਬੱਚੇ ਵਧਨੇ ਬਹੁਤ ਇੱਕ ਜ਼ਬਰਦਸਤ ਮਾਹੌਲ ਹੈ ਖੂਬਸੂਰਤ